السلام علیکم گلیں چاروکاں، شما چارگ ءَ منی یوٹیوب چینل این ڈی کے بلوچ ءَ۔ من شمئے کستر نوید قوت۔ مہروانی چاروکاں، مرچی ویڈیو عادل شوہاز و اصغر مراد ءِ دو ڈویٹ سوتانی سرا ایں۔ بزاں کہ اصغر مراد و عادل شوہاز ءَ نوکیں سال ءِ تحفہ ءِ واستہ وتی گوشداروکانی واستہ دو ڈویٹ سانگ بنائینتا۔ اے دوئیں ڈویٹ سانگ نوکیں سال ءَ ریلیز باں۔ بیائیں شمارا سرپدی دیں کہ اے دوئیں ڈویٹ سانگانی شاعر کئے ایں، سازندہ کئے ایں اور کدی ریلیز باں، کجام یوٹیوب چینل ءَ ریلیز باں۔ بیائیں شمارا سرپدی دیں۔ امید کنیں شما ویڈیو آخر تک الم مئے ہمراہداری ءَ کنیں۔ گلیں چاروکاں، پہلا سوت ءِ نام ایں پرک نداں۔ اے سوت اصغر مراد ءِ یوٹیوب چینل ءَ نوکیں سال ءَ ریلیز بی۔ ندریں پہ شوہاز جان اورماڑہ والا ءِ نام ءَ، شاعر انت فراز ناز۔ ایشی سازندہ چو اے وڑا ہاں کہ میوزک داتا ذیشان البلوشی ءَ، بینجو روستم بلوچ ءَ، ردم لالا عثمان ءَ، مکسنگ کتگ حفیظ بلوچ ءَ، ریکارڈنگ بوتا اے سوت زیمل اسٹوڈیو پرانا گولیمار کراچی ءَ۔ مہروان چاروکاں، پرک نداں اے سوت اصغر مراد ءِ یوٹیوب چینل ءَ شمارا نوکیں سال ءَ دست کپی۔ نوں بیائیں دومی ڈویٹ سانگ ءِ بارو ءَ شمارا سرپدی دیں۔ گلیں چاروکاں، دومی سوت ءِ نام ایں دو چم تہنا، شاعریں یعقوب وحید۔ مہروان چاروکاں، اے سوت ہم شمارا اصغر مراد ءِ یوٹیوب چینل ءِ سرا دست کپی۔ ایشی سازندہ چو اے وڑا ہاں کہ میوزک حسنین شوہاز، ردم لالا عثمان، بینجو روستم بلوچ، بانسری خادم حسین، مکسنگ کتگ حفیظ بلوچ ءَ اور اے پوسٹر ڈیزائن کتگ شوہاز جان ءَ۔ گلیں چاروکاں، ہمے دوئیں سوتانی سرا ما شمارا سرپدی دات۔ دوئیں سوت اصغر مراد ءِ یوٹیوب چینل ءِ سرا شمارا دست کپاں۔ باز وشیں سوتاں عادل شوہاز و اصغر مراداں اے دوئیں سوتاناں ڈویٹ بزاں کہ ہوریا گوشتگ۔ گلیں چاروکاں، ہمیش ات مرچی ویڈیو۔ امید کناں شمارا دوست بو، دوست بو لائک بکنیں، چینل ءَ سبسکرائب الم بکنیں۔ پرچا کہ شمئے سپورٹ المی ایں، بغیر شما ما ہچ نیں۔ شما مارا سپورٹ کنیں، ما دیما ریں اور شما واسطہ ہمے وڑیں ویڈیو جوڑ کنیں۔ ہر کجائیں وش وشحال باتیں، وشیانی نود شما سرا ساحل و ساچان باتاں۔ اللہ ءِ میاریں۔